مشهور جنگ آ. ڪنڊ ئي ٻڌ ملا ٽپرا هيڏي آ. غلام حسين جي سامهون ويو، ڪنهن آفيسر کي به وٺي آ. ها ايس ايس او صاحب، ايس پي صاحب، ڊي I جي صاحب، آء جي صاحب ان کي وٺي آ، هن ميدان ۾ اچي ويهه ته لڙ لهي پوي، لڙ لهي پوي، حق ظاهر ٿئي، جاء الحق وزهق الباطل ان الباطل ڪان زهوقا، ڪان زهوقا، ڪان زهوقا، باطل جو ڪم ڀڄڻ آهي، ڀڄڻ آهي. هيء ڳالهه مان اول ئي ڪئي ته اسان پنهنجي پياري سيد جي هٿ ۾ ڪا چيز لڪائي ڏيون ٿا. جي توکي طاقت آهي ته ٻڌاء ته اهل بيت جي هٿ ۾ ڇاهي؟ جي توکي ناهي طاقت ته فقير پنهنجي هٿ ۾ ڪا به شيء رکي ٿو پيو ته اها ٻڌاء. پر جيڪڏهن ائين نه ٿو ڪرين ته تون پنهنجي هٿ ۾ ڪا به چيز کڻي آ، هتي اٿي بيهه، هيئن مٿي هٿ ڪر، جي تنهنجي هٿ واري شيء کي ظاهر ڪن ته اتي ڪلمو پڙهي مسلمان ٿي. نبي تي ايمان آڻ، باطل فرقي کي ڇڏ، جي اسان ڪوڙا ته جيڪا تعدي وڻي، جيڪا سزا وڻي حڪومت کي، مان سزا ڪرائڻ لاء تيار هان، پر انشاء الله تعاليٰ عاشقن کي سزا نه ملندي آ، عاشقن جو اڄ به سر مٿي آ ته زبان به سر مٿي. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، مرشد حسين گهور ڪڍل. بني اسرائيل، اي بني اسرائيلؤ، اني رسول الله اليڪم اليڪم مصدقا لما بين يدي من التورات. اي بني اسرائيلؤ، منهنجي نبوت، منهنجي پيغمبري توهان تائين محدود آ، بس مان توهان جو ئي نبي آهيان. هن اعلان ڪيو ته منهنجي نبوت توهان تائين محدود آ، پر جيڪو دلبر اعلان ڪري ته جاتي خدا جي خدائي آ، اتي مان نبي جي مصطفائي آ. هن جو مونکي علم هوندو نه. سبحان الله سبحان الله. تم کهتا هي يه نبي ڪي خبر نهين هي، ها يه خبر نهين هي، يه نهين بتا سڪتي. اري نبي تو نبي هي، نبي ڪو غلام بتا سڪتي هي، نبي ڪي آل بتا سڪتي هي. چٻ ڪتر ڪٽي ناس ڪيائين. رات حڪومت جا ماڻهو مان کي آيا، مان وٽ آيا، هنن لاء مون کي عزت آ، احترام آ، نه ته خدا جو قسم اهڙي مان تعدي ڪيان ته دنيا ۾ تو لاء ڏاڍيرو اچي وڃي، ڏانڍارو اچي وڃي. الله پاڪ هن حڪومت کي شاد ڪري، آباد ڪري. اسان کي سهڻي صلاح ڏنو، ڇو اتي ماڻهو پورا ٿي نه سگهن ها، اڄ الله جو ڪرم آهي ميدان ئي ڀريو پيو آهي، ميدان ئي ڀريو.